کان میݙی آہدی ہے، جیڑھے ویلے وی توں کوئی اچھا کم کرے نا زندگی دے وچ، تیکوں پتہ لڳے کہ اے اچھا کم ہے، تے سب کنوں پہلے اوں کم کوں نا اپݨے رشتے داریں کنوں لکاویں۔ اگر تیں اپݨے رشتے دار کوں، کہیں وی ہک رشتے دار کوں ݙس ݙتا کہ میں اے کم کریندا پیاں، او تیݙا کم نہ تھیسی۔ توں سمجھ ونڄیں کہ اے میں کم ݙسیندا پیاں رشتے دار کوں، اور اے وی سمجھ ونڄیں کہ ہݨ میݙا اے کم نی تھیندا۔ پہلے میں یار تھوڑا جیہا عجیب ڈپریشن اچ مبتلا تھی ڳیا۔ میں کہیا یار کیا آہدی پئی ہے، میکوں رشتے داراں کولوں انج کریندی پئی ہے، ہٹکیندی پئی ہے۔ لیکن بعد اچ جیڑھے ویلے میݙے نال اے کم تھئے، میکوں تجربہ تھئے، بعد اچ میکوں اوندی ڳالھ عقل لڳے۔ اوں آکھے واقعی ڳالھ ہے، ہک کم میں کرݨ پیاں، میں آکھیا یار میں اے کم کریندا پیاں۔ اور اپݨے رشتے داریں نال مسئلہ مشورہ کیتے۔ انہیں رشتے داریں نے کیا کیتے، اتنا لتاں اڑائے نے، اتنا لتاں اڑائے نے، جیڑھا کم تھیوݨ والا اوہی نہیں تھیا۔ حالانکہ میکوں 100% چانس ہے، میکوں توقع ہے کہ اے کم تھی ویسی۔ لیکن انہیں رشتے داریں او کم نہیں تھیوݨ ݙتا۔ اتنا ایزی اور آسان کم، میکوں لڳدا پیا کہ واقعی کم تھی ویسی۔ بالکل ممکن کوں ناممکن بݨا ݙتا۔ رشتے دار او بھلائیں ہن، او بھلائیں ہن، تہاݙے پاسیبل کم کوں امپاسیبل بݨا ݙیندن۔ اور خدارا میں تہاکوں وی اے تجویز کریساں کہ تساں کوئی کم، زندگی دا اہم کم جیڑھا تہاکوں لڳے کہ اے اہم ہے، کݙہیں وی رشتے داراں نال شیئر نہ کرائے۔ خدارا اپݨے اتے رحم کرائے۔ اے میݙی عرض ہے پئی تہاݙے کولیں، اے تہاݙے کولیں اپیل ہے پئی کہ تساں کݙہیں وی اے کم نہ کرائے جیڑھا میݙے نال۔ خدارا میں اپݨا تجربہ شیئر کریندا پیاں۔ بقایا اگر تساں چاہندے وے کہ ساݙے کم جیڑھا تھیوݨ والا او نہ تھیوے، بقایا اپݨے رشتے داراں نال صلاح ہی کرو ودے، مشورہ ہی کرو ودے، تے ولا پچھے دھکے کھاؤ ودے۔ میݙی ذمہ واری کائنی ہو جائے، ولا ایں نہ آکھائے کہ بتایا نہیں۔ اساں صرف ݙسیندے ہیں، رستہ ݙکھلیندے ہیں، بقایا کوئی عمل کرے یا نہ کرے، او وکھری ڳالھ ہے۔ ٻیا ہݨ تساں گرمی دی حالت اے ہے وے کہ ہک تاں وزن گھٹ ڳئے اور ݙوجھا پسینہ زیادہ آندے، روزانہ دی بنیاد تے کپڑے چینج کرݨے ضروری تھی ویندے۔ چینج نہ کرے تے بندہ ہناں کوں صاف ستھرا کر تے دھو تے پاݨی وچ پسینہ وغیرہ لوڑھ تے بعد پاوے۔ میݙے خیال اچ اے صورتحال ہے۔ اگر بندہ روزانہ کپڑے چینج نہ کرے تے او میݙے خیال اچ تہاکوں جراثیم، الرجی۔